که برادران عزیز اینجا پیشی من گذاشتن آمده است که مرد زمانی که زنش حامله باشد، یعنی زنک در حالت حاملگی قرار داشته باشد، آیا از نگاه دین با او همخوابگی اجازت هست یا نه؟ السلام علیکم بانوان عزیز. شفا فرما برای زنها یک شرایط خوب مهیا کرده است. میدونید چی؟ خیجامه بی پول و این چونید فیتابوچکه بی پول، این برای بسیار بیماری های پوست و برای خراب کردن بدن مساعدت میرساند و این چونید در اینجا مساج بی پول رانی سراغه و رقم ها در زیر نوار. ما شما را انتظاریم. سلام علیکم. شفا فرما برای شما حجامه بی پول را برای گذاشته است برای مردها و زنها. نه تنها حجامه بی پول، همچنین فیتابوچکه هم که بی پول است. بعد از فیتابوچکه همچنین مساج بی پول میکنن. بعد از فیتابوچکه دوش، بعد از دوش مساج، بعد از مساج حجامه. همه این پروسیدوری که ما گفتیم بی پول است. میگذاریم به حجره زنانه. این خانم‌های عزیز برای شما همچنین حجره زنانه فیتابوچکه هست. فیتابوچکه بی پول است. بعد از فیتابوچکه دوش میکنیم، بعد از دوش مساج، بعد از مساج حجامه. خب برای سراغ شفا فرما را پیدا کردن در زیر ویدیو سراغش می شود. اینها سبب خدا شفا فرما هم راز شما. السلام علیکم و رحمت الله و برکاته. آیا از نگاه دین با او همخوابگی اجازت هست یا نه؟ یا آیا در شریعت معین شده است که در کدام ماها، مثال در تا چند ماهگی یا روزهای در شریعت هست که مقصد همخوابگی روزی دوشنبه باشد یا سه شنبه باشد؟ آیا اینها مقصد در نگاه دین چی گفتگی هست؟ برادران عزیز و گرامی، البته قانون زن و شوهری این قانون الله است. الله مهربان زن را برای مرد و مرد را برای زن آفرید و زمانی که اینها نکاح میکنن و با یکدیگر وقتی همخوابه میشوند، پیامبر گرامی گفتند که چگونه ای که انسان با زنی بیگانه وقتی که همخوابه می شود و در عوض همخوابگیش گناهگار می شود، یعنی معصیت را انجام می دهد، همچنان انسانی که اگر با زنی حلالی خود، با زنی نکاحی خود وقتی همخوابه می شود، در هر همخوابگیش از نزد الله مهربان ثواب میگیرد، اجر میگیرد، پاداش میگیرد. از این لحاظ یعنی همخوابگی با زن نکاحی خود عبارت از ثواب بوده است، عبارت از اجر بوده است. و بعد همخوابگی بینین که الله مهربان چه قدرت‌هایی دارد. گفتی شیخ سعدی دهد نطفه را صورت چون پری، کی کرده است بر آب چونین صورتگری. از همون یک آبی که از مرد جدا می شود و از زن جدا می شود، الله مهربان چی انسانهای زیبایی را می آفرد که هیچ کسی میگه بجز الله از آب انسان آفریده نمی تواند. و امروز زیبایی دنیا را که ببینیم، این از حضور انسان و از رفت آمد انسان است. ولی در یک مسجد خالی در این مسجد خالی باشد و تمام رنگ و زیبایی را داشته باشد، لیکن در درونش هیچ کس نباشد، این نه چندان برای شما برادر عزیز گویم لذت میبخشد،
لیکن وقتی که میبینی درون مسجد مردم صف کشیده و قطار قطار نشسته و همه آماده عبادتن، چقدر در اون مسجد یک زیباگی هست. یعنی زیباگی عالم هم برادرای عزیز از پوری فرزند آدم هست که الله مهربان او را از همخوابگی و از جدا شدن آب از مرد و زن الله پیدا میکند. از این لحاظ برای همخوابگی اولا برادران عزیز روزی معین نیست. یعنی بعضی کتاب‌هایی که میگه روز دوشنبه و روز چهارشنبه و روز جمعه، برادرای عزیز اکن الله رحمتشون کند، من حق هیچ یک کتاب نویس تحقیر و توهین و ایرادگیری ندارم. من همین عادت در خودم دارم که کسی چیزی گوید نگوید، من مقصد در نسبت او یگان سخنی بگیم وای بی سواد بود، وای بی علم بود، وای نادرست گفت. الله مهربان همین خیلی طبیعت دادیم که نمیخوام که یک کسا همین خیلی با در نسبتش مراجعت کنم. برای همین الله رحمتشون کند، همونها هم یگان علم در ذهنشون داشتن که همین سخنها را گفتن. ولی برادران عزیز از دیدگی من، از مراجعت من بر کتاب همین است که همخوابگی روز ندارد. هر زمانی که اگر مقصد مرد خواهشش باشد یا زن خواهشش باشد فرقی ندارد، وای شبای وای روزای وای مقصد اولی آفتاب برآمدای نبر آمدای، او بین عصر بین شامای، بین او هوا باریده استای هوا نباریده استای، هوا ابرای ابر نیستای. خلاص اینها برادرای عزیز با این روز و با این وقت همخوابگی یگان ربطی ندارد. از این لحاظ فقط همخوابگی برای هر کدام ما و شما معلوم است که زمانی که زن عادت ماهانه داشته باشد، یعنی حیض میگیم، یا در نفاس که بعد فرزند تولد شدن که از زنها البته تا یک مدت معین خون می رود، این حالت ها حالت های منع همخوابگی است. دیگر در غیر این برادران عزیز و گرامی گفتم هر زمانی که اگر باشد خواهش باشد و وقت گویم یا همون لحظه امکانیت یگان گناهی ندارد. حتی برادرای عزیز شما بینین که تا جای پیامبر گرامی در حدیث ها اشاره کردن که اگر زن در حالت نامپذی باشد یا اگر زن در بالای اشتر سوار باشد، اگر مرد خواهشی گوییم که همخوابگی کند، در همین حالت ها هم باید زن هیچگاه مقصد سخن مرد رد نکند. اگر عکسش هم باشد، اگر زنم از مرد طلب کند یا زنم اگر دست درازی کند خواهش داشته باشد، باید خواهشی زنم رد نشود. البته در این همخوابگی برادران عزیز اگر یک طرف اگر لذت شهوانی هم باشد، پهلوی دیگرش لذت های زندگی هم در داخل این هست، لذت های یک دیگر فهمی هم هست، تقویت زندگی هم هست. و چه حکمت هایی دارد که حتی زمانی که مردهایی که اگر در خانه کامی دلشان برآورده میشن، بیرون دیگر در زن مردم نظری بگیم به شهوت نمیکنند. خلاص برادران و خواهران عزیز روز ندارد، ماه ندارد. من چگونه که پیشتر برای شما مثال گفته گذاشتم، در حالت حاملگی هم همین است. نابسته و چند ماهی هست نیست، زمانی که اگر خواهشاشون باشد
ягон монегӣ аз ҷиҳати дин нест. агар ба шарте ки аз нигоҳи тиббӣ агар табибҳое бошанд ки гӯянд дар ҳамин лаҳза мақсад мумкин нест, рости ман ака чизеро ки илмша надорам, гумон мекунам ки вақте ки шариат иҷозат дода бошад, ҳамин табибҳои мо ҳам дар атрофи ҳамин то имрӯз ман нашунидам ростӣ, табибҳо ҳам шояд дар ҳамин чиз далолатам ки кунанд ки яъне ягон мушкилоте надорад. барои агар ҷиҳати тиббӣ зиён медошт, шариатиро муайян мекард ки мақсад ҳамхобагӣ то фалон моҳ, боқӣ шумо ҳамхобагӣ накунед. зеро шариат аз ҳама ҷиҳат баён мекунад. ҳам ҷиҳати саломатимона нигаҳ мекунад, ҳам гӯем ҷиҳатҳои дигарам дар ҳар як фатвои шариат ҳамаи инҳо ба назар гирифта шуданд. аллоҳ ки бар бандаш меҳрубон аст, ҳеҷ вақт мақсад ба зиёни банда ягон ояту ягон ҳадисе наомадааст. аз ин лиҳоз хоҳаро ва бародарои азиз, иҷозат аст. ҳар замоне ки агар хоҳишошон бошад метавонад. ҳаминҷа як бародармон оли аз дунё гузаштанд. худо раҳматшон кунад. бисёр ҷавонмарди хуб буданд. як бор хонаш меҳмон шидем. баъд як шӯхӣ карданд. акн ҷои шӯхӣ омад, як шӯхӣ карданд. гуфтанд шаб шид, гуфт баъд айзанак хостум ки ҳамхобагӣ кунем. баъд мекард занам гуфт ки ана охи ҳавора би, мақсад ҳавора би, ҳаво ин қадар хунукай, ҳаво ин қадар боридестай, ҳаво абрай. баъд ин бародари мо худо раҳматшон кунад мега, гуфтум охир ин ҳамхобагӣ мо ба ҳавои боридану ҳавои хунук чӣ кор дорад? охи ман лёчик набошум ки ҳавора нигаҳ кунам. гуфтаву ҳамин гапа мезаду механдед. аллоҳ раҳматшон кунад ки ҷои гап омад. бародаро хоҳарои азиз, ҳамин сухана ҳамон мард гуфта буд, яке дар зеҳнам омад. барои як вақтон хуш шидан ин сухана ман гуфтам. хилас чизеро ки баён кардам ҳамун аст. яъне ин рӯзу соату вақт надорад.